السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے اجو ولاگ تے فیس بک پیج ݙیہدے پئے وے سرائیکی سٹوڈیو۔ ویورو تے دوستو، ایں ٹائم اساں کپاہ وہیندے کھڑے ہیں تے کپاہ دا کافی نقصان تھی چکا ہے۔ ݙیکھ سڳدے وے ویورو، کافی ٻوٹے ترٹے پئن تے ٹریکٹر تہاݙے سامݨے ݙیکھ سڳدے وے۔ تے دل نہیں کریندا بھائی جان کپاہ وہاوݨ تے، لیکن کیا کروں، مجبوری ہے۔ گند ٻہوں زیادہ تھی ڳئے، جڑی بوٹیاں۔ تے ہݨ اینکوں ہل مریسوں، ولا گوݙی کریسوں، تے ولا کھاد پاݨی جیڑھا لڳسی، او اثر ݙیسی گوگڑے کوں، پھل کوں اور ایندے ٻوٹے کوں۔ ݙیکھ سڳدے وے ویورو، ٹریکٹر کافی سپیڈ اچ ودا ہے، تے سپیڈ اچ نہ کروں تاں گند دے وݙے وݙے دھڑے لڳدن اور ہل نہ لڳدے۔ تاں تساں ساݙے یوٹیوب چینل کوں لازمی سبسکرائب کریسو چا تے فیس بک پیج کوں فالو چا کریسو۔ ویورو دوستو، ایں پلاٹ کوں اساں کلیئر کر ڳئے ہیں، ݙیکھ سڳدے وے ایں دے وچ کافی نقصان تھیا پئے، لیکن کپاہ ہلی جلی کھڑی ہے۔ جݙاں اساں پہلے شروع کیتے ہاسے، جݙاں اوں ویلے تاں کافی خوبصورت خوشنود کھڑی ہئی، لیکن ہݨ کافی نقصان تھی ڳئے۔ تاں ولا ہی مجبوری ہے، کیا کروں ویورو، ݙیکھ سڳدے وے تساں۔ تاں لازمی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو چا تے فیس بک پیج کوں فالو چا کریسو۔ اللہ تہاکوں سلامت رکھے۔